کہ تغیر خلق اللہ چیا را گوشاں؟ یکے چہ اولی ایشیں کہ تغیر خلق اللہ لفظی معنی۔ البتہ یکے اگاں لنٹ خراب بوتگاں، مزناں یا کہ چی بوتگاں، آناں تو آپریشن کنے و صحیح کنے یا پونزے مادر موجود چوڑ بوتگ و ڈاکٹر گوشاں آئی سیدھا کنگ بی۔ آ سنتا چہ ڈن ایں، بلے ما آئی نہ گوشیں کہ آئی سمجھے نا تشبیہ بالنساء کتا یا کہ آئی تراشتگاں، البتہ ریشی داشتگاں، بلے سنتا چہ۔ جی، واجہ دگہ سوال، سوال اے وڑیں کہ تغیر خلق اللہ چیا را گوشاں؟ یکے چہ اولی ایشیں کہ تغیر خلق اللہ لفظی معنی چی ایں، اللہ تعالی اے بارے چی فرمائنگا ایں، اور مرچی دورا اگر یک مردمے وتی فل شیپ بکن، کلین شیپ بکن، اے تغیر خلق اللہ توکا روگا یا کہ نہ؟ جی محترم، تغیر خلق اللہ ہمشیں کہ تو اللہ ءِ ہما تغیر کہ اللہ بنائینتا، آئی تبدیل بکنے۔ جی۔ مثلاً مرچی باندا ما گندگائیں کہ لہتے وتی پونزا مزن کن۔ جی ہو۔ لہتے وتی لنٹاں سوچن جنت و مزن کن۔ ہاں۔ البتہ یکے اگاں لنٹ خراب بوتگاں، مزناں یا کہ چی بوتگاں، آناں تو آپریشن کنے و صحیح کنے یا پونزے مادر موجود چوڑ بوتگ و ڈاکٹر گوشاں آئی سیدھا کنگ بی، آ تغییر خلق توکا نہ، یک قسم علاج ہے۔ جی۔ بلے ایک یکے اللہ سلامت کتا، بلے آئی نوں من پدا وتی مطابقا بنائیناں یا وتی دنتانانی توکا شمل پیداک کناں۔ یا کہ انچو کہ اللہ نبی فرمائیں، وتی بروانا بارگ مکنے۔ اللہ ہما وڑتا بنائینتگاں، جنیں آدمانی سمجھائیں، مردینانی بشانی بارگ کنگ، گوشاں چنائی ہم تغییر لخلق اللہ توکا کہتے ہیں۔ جی۔ اے سمجھائیں تغییر لخلق اللہ ہیں، یا مردین وتارا جنیں آدم وڑا بکن، یا جنین وتارا مردین وڑا بکن۔ اے تغییر خلق اللہ ہیں۔ جی۔ البتہ ہمیں وڑا مردین آدم ریش تراشگ، سمجھے نا؟ اشی ہم بعض اہل علم تغییر لخلق اللہ توکا شمار کنگو۔ سمجھے نا؟ حتیٰ کہ بعض علماء گوشی بلکہ پٹے مودے سے قسم، پیسرا ما یک ویڈیو بنائینتگا، سے قسم۔ یک قسمی ہمائیں کہ آئی دور کنگ اللہ تعالی مئے سرا واجب کتگ، ما آئی دور بکنیں۔ جی۔ سمجھے نا؟ آ بغل چیر پٹاں، جی۔ نافگ چیر پٹاں، ایشانی صاف کنگ، بروتانی چنگ، جی۔ سمجھنا، تاکہ تراشگ بلکہ بروتانی ثابت نہیں، ہمیں کہ آپا کپاں لنٹان چہ جہل مباں، جی۔ ایشان چنگ، اے مئے سرا واجب ہیں، چہ اسلام فطرتانی، جی۔ شما بکنیں۔ یک انچیں مودی ہستیں کہ آئی دارگ واجب ہیں، آ ریش ہیں۔ اللہ تعالی مارا حکم داتا، ہرچی رسول اللہ داں یا بزورت۔ جی۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ ریش دارگ حکم ہم داتا اور ریش دارگ واجہ وتی جند فعل ہم، جی۔ حکم ہم، فعل ہم۔ اور درستیں پیغمبرانی اور تمام صحابہ کرامانی، تمام ائمہ کرامانی، اہل دینانی، سمجھاں، ریش آ سنت ہیں، جی۔ آئی دارگ بعض اہل نزدیکا واجب ہیں۔ البتہ آئی مکمل تراشگ آ تغییر خلق اللہ توکا کہ تشبیہ بالنساء ہم کہ، سمجھے نا؟ جی۔ کہ ریش مردین واسطہ زینت ہے۔ اللہ نبی فرمائے، ریش مردین واسطہ ایک زینت ہے، مردین علامت ہیں ریش۔ جی۔ تو من اے جنین سمجھے نا، ہمشن کہ آ صاحب بھی، ہمشہ اہل علم گوشن جنین آدما وقتی ایک چین مودی پہ وروتی وغیرہ بیتیں تو آئی آ دور کت کن، آئی در کت کن، بلے، جی۔ مردین نہ۔ مردین سمجھے نا، البتہ سیدھے کت کن۔ جی۔ بلے اے کہ مکمل آئی بتراشی، اے ہم تغییر لخلق اللہ توکا کہ تشبیہ بالنساء ہم کہ۔ تو ریش تراشگ بالاتفاق العلماء تقریباً آ حرام انت، جائز نہیں۔ جی۔ اگر یکی بتراشی تیا گناہگار ہیں، یکی فرض ریش سنتی انکار بکنت بتراشی تے و اہل علم شاہ کافر ہیں۔ جی۔ یکی انکار نہ کن سنتیں بلے تراشگا انت یا گناہگار ہیں۔ سمجھے نا؟ چنگ توکا بہرحال آ پورا تغییر لخلق اللہ گوشگ نہ بی، سنت خلاف ہستیں، سنت کجائیں؟ سمجھے نا؟ سنت ہمشیں کہ یک مچی چہ بایدیں کمتر مباں۔ بلے یکے چہ سنتا کمتر آں، آ سنتا چہ ڈن ایں، بلے ما آئی نہ گوشیں کہ آئی سمجھے نا تشبیہ بالنساء کتا یا کہ آئی تراشتگاں، البتہ ریشی داشتگاں، بلے سنتا چہ مطابقا نہ۔ جی۔ یکے ہمشیں کہ آ سنت مطابقا بی، سنت مطابق ہمشیں چہ مچیا کمتر مباں، گیشتر باں پرواہ نہیں۔ جی۔ سمجھتے نا؟ تو لہذا تغییر خلق اللہ ہمشیں کہ ما اللہ ہے تغییر ہما خلقت کہ اللہ منا جوڑ کتا، آئی من تبدیل بکناں وتی مطابقا و ببنائینانے، اے تغییر لخلق اللہ ہیں، اے جائز نہیں۔ جی۔ حسام اسٹاپ کا و بعض، جی۔ ہنچیں پٹ ہستیں کہ آہانی اللہ اجازت داتا۔ سمجھے نا؟ جیسے میں ایدگہ پٹاں، اشان نہ دور کنگے حکم مارا اللہ کتا، نہ دارگے تئی اجازت ہیں، تو سمجھے نا، مثلاً سر موداں تو تراشے دارے، سمجھے نا، اجازت ہیں۔ البتہ اللہ نبی اے منا مارا فرمائیں کہ اگر ما سر موداں چنیں تو آہاں یک مطابق ہے، لہتی مرچی باندا، سمجھے نا، پیشن بنانی ہو۔ پیشن بنانی تو گندے انگو تراشتگاں توکا ہستیں، ہاں۔ یا سر کپ تراشتگ یا کپے ہستیں، اے ہم تشبیہ بالکفار ہیں۔ اے مسلمان طریقہ، اللہ نبی اے وڑا منع فرمائنت۔ سرا مردم چیں پورا بچنتے۔ جی۔ یک مطابقہ۔ ایک یک سہی چیں، یک گیشتریں، یک کمتریں، اے وڑ مہ بیتیں۔ جی۔ سمجھے نا؟ اے ہم تغییر لخلق اللہ ہیں کہ ما اللہ تغییر خلق تہا منا چنگ اجازت تھا، بلے بروبر انسانی بنیاد سرا۔ جی۔ ایک ما یکدم خلقتا کہ اللہ منا بنائیں تا یا مکمل تبدیل کنا، مودانی اے وڑا چنگ ہم اے تغییر لخلق اللہ ہیں۔ ہمیں وڑا ڈیزائن بنانا ریشانی، اے ہم تغییر لخلق اللہ ہیں اور تشبہ بالکفار ہیں، اے ہم جائز نہیں۔ جی۔ سینہ نی پٹانی۔ سینہ پٹانی دور کنگ، فادانی پٹانی دور کنگ، سمجھے نا، اے جائز ہیں۔ دارگا ہم پرواہ نے، دور کنگا ہم پرواہ نے، سمجھے نا، اشتوکا اللہ نبی منع نہ کتا۔